تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 224. در این برنامه احمد عبادی، اسدالله ملک و جهانگیر ملک شرکت دارند که قسمت‌هایی را در مایهٔ بیات ترک اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 224.